السلام علیکم سرائیکی وسیب بکھر دی سنگت، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک ہو؟ اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک تہاکوں ہر مصیبت ݙکھ درد توں امان ݙیوے تے شالا خوش پئے وسو۔ اڄ میں تہاکوں جیڑھی شے ݙکھاوݨ لڳاں، اے ݙیکھو، اے میں نویں فصل کاشت کیتی وے مکئی دی، کیونکہ تہاکوں میں پہلے وی ݙکھائی ہئی جو بھانجے فصل کاشت کیتی ہے، اوں تاں کاشت کیتی ہے پکاوݨ آلی، لیکن میں کاشت کیتی ہے سائیلیج آلی، یعنی اپݨے چوکھراں کوں کھویسوں تے اوندے بعد جیڑھی بچسی تاں او ہک دکاندار آکھے جئیں کنوں بیجا گھدے سے، اوں آکھے جی میں جیڑھا نا تہاݙے کنوں او مُل گھن گھنساں۔ تے اوں قیمت تاں اچھی ݙسی ہے، لیکن بیجے دا خرچہ، سپرے دا خرچہ تے اگر کھاداں دے خرچے ݙٹھے ونڄن تاں ٻہوں زیادہ خرچہ ہی وے۔ اے تاں ہݨ میکوں پتہ لڳا ہے۔ اے بیجا سئیں 11000 روپے دا بیجا آیا ہے تے 4000 روپے دی سپرے آئی ہے۔ ٹھیک ہے، باقی واہی دا جیڑھا نا ایویں بس گزارا کیتے سے، ہل تے پلینڈر نال کھیلاں کڈھیاں سے، تاں او 6000 روپیہ او گھن ڳئے۔ تے ٹوٹل ہے 6 کنال۔ بڑی مزے دی ڳالھ اے ݙیکھو، 1000 روپیہ کنال دا او خرچہ ہی وے واہ دا، تے اوندے علاوہ اے خرچے ہی وے۔ تے اے ہے کہ جیڑھا دوست وی اے کاشت کرے نا، تاں او اے مد نظر رکھے جو بھئی واہ دا خرچہ کنال دے اُتے 1000 روپیہ ہی وے، ٹھیک ہے، تے جیڑھا بیجے دا ہی وے 2000 روپیہ فی کنال خرچہ ہی وے، ٹھیک ہے، تے سپرے دا خرچہ او تہاکوں میں ݙسا ہے جو او ایویں سمجھو اگر مزدوری نال پا ݙیو نا سپرے کرݨ آلے دی، تاں او تقریباً 1000 روپیہ او ونڄ پوندے وے، ٹھیک ہے۔ تے مزدور دی مزدوری علاوہ پاݨی علاوہ وے، کیونکہ میں تاں سولر سسٹم لائی پیاں، لیکن اے ہے کہ خرچہ او وی ڈھیر تھیندا ہے۔ اگر مستری ہک دفعہ چکر لا ونڄے، 500 روپیہ او چا گھندے صرف جوڑ سیٹ کرݨ دے۔ ٹھیک ہے سئیں، اے یقیناً تہاکوں ویڈیو پسند آسی۔ لائک we ݙیسو، کمنٹ وی ݙیسو تے میݙے سرائیکی وسیب بکھر چینل کوں سبسکرائب کر گھنسو تے پیج کوں فالو کریسو۔ اللہ حافظ۔